Alors, pour le qualitatif continu, pour le quantitatif continu plutôt, comment construire des classes? Min dek يعطيلك juste des chiffres ويقول لك دبر راسك دير لي des classes. Alors, واش نديرو premièrement? Ordonner la série par ordre croissant. معناتها نحكم هادوك les chiffres اللي عطاهم لي عطاني 2 3 4 ندير 1 2 3 4 حتى la fin par exemple. Après je calcule le cas qui est hors de classe. Bien on nomme ça le nombre de classes qui est égal à la racine de n إذا كان ال n تاعي ال n total là que je parle là زعما par exemple هذا إذا كان n تاعي صغير أو est égal à 50 ou bien إذا كان كبير على 50 ندير la racine de n plus 1. J'espère que فهمتوا pour l'instant. Après je calcule l'amplitude de chaque classe. معناتها نحكم l'amplitude تاع ال a هذاك اللي هو ال e sur k. معناتها ال e qui est égal à اللي هو l'étendue qui est égal à x max moins x min. Bon, هذا c'est du blabla. أنا نحب les exemples. Du coup هاوليك l'exemple تاعكم. عندي n par exemple 50. عندي x max هادية x min هادي. قلنا نروح نشوفو ديريكت الكا الأول. دونك نحسب الكا qui est égal à parce que راهي 50 دونك نروح نشوفو هادية. هادي راهي ال n تاعي inférieur ou est égal à 50. Donc هنا est égal à 50 soit. Donc نحسبها racine de 50 اللي هي 7,07. نقولو الكا تاعي 7 soit. نروح نحسب l'amplitude اللي هو ال 1 sur e ال e sur k. دونك نحسب هادي موا هادي ال e تاعي شوفو x max ما x min. دونك هذا الكبير قاع نقصلو للصغير قاع sur 7 الكا اللي لقيتو est égal à 10. معناتها هنا واش معناتها عندنا 7 كلاس وبيناتهم 10. دونك بال 1 par exemple عندي من 1 حتى جو سي با واش نبدا نحسب 1 حتى ل 10. نبدا ندير زعما هذاك 1 بعد 10 بعد في الاخرى 10 حتى ال دونك فوالا نكونو ديجا لقينا لو نومبر دو كلاس تاعنا شحال كاين من كلاس في هذاك لو طابلو شحال كاين من هكذا وشحال ما بيناتهم بين الانترفال تاعنا دوكا راهو لامبليتود تاع 10. دونك 1 10 10 20 وهي رايحه حتى نديرو 7 كلاس. Alors هنا درت لكم بارامتر دو بوزيسيون اللي هو الكا ديسكري. دونك يا كاين كا ديسكري هذا وهذا لو كا كونتينيو. on va aborder ça un par un. Alors شوفوا واش راح يدوموندي لك كي يكون كا ديسكري. راح قلنا كا ديسكري كي ما يكونش انترفال وكي يكونوا عندي دي شيفر معناتها كونتيتاتيف ديسكري. عندك لا مويenne لو مود كارتيل. لا مويenne كي يكون عندي الطابلو ستاتستيك. عندي ان طابلو ستاتستيك هاوليك. دونك ندير 1 sur le n total تاعي la somme ni xi. sinon نديرها هكذا إذا كانت une série brute. Le mode هو l'effectif le plus grand. On va détailler ça في les exercices. هذا c'est juste un résumé باش تعرفوا من قبل. لك الكارتيل عندك premier quartile اللي هو 1 sur 4 25%. donc إذا كان ال n تاعي impair ندير هكذا. إذا كان n pair ندير هكذا. exemple par exemple هنايا عطانا exemple. alors le n pair معناتها exemple عندي n est égal à 20. donc le n alpha n fois alpha donc n fois alpha تاعي هذا
est égal à 5. Donc, هاوليك le premier exercice تاعي اللي هو x5 plus اللي موراه x6 sur 2. إذا كان impair, ندير directement 5 sur 4. Et on va voir ça en exercice.